قاسم ملے لا شہر بنو او شاہد پروان ہے قاسم ہن کتنے ویلا لا او سچا پروان ہے بھاولپور ریاست دا تو پیو پھر کے ڈھا کے چڑھ مار رانا صاحب رانا تو دا رانا تو تو دا سی نا تو دا سی استاد جی چل بھائی رام جی تو سمجھ رہا مخصوص رہا اچھا نہیں چلا سے کٹے کرے نا آدمی برابر اچھا نہیں پہلوان بتی کو لالا او بھی پیار تھی مجھے رانا آدم کالمانی پیار تھی خلیفہ ਅਸਨਾਨ ਅਸਨਾਨ